الله الرحمن الرحيم. Waraabbiin kun maktabaa Biiftuu Islaamaarraahii isiniif dhihaata. Munaasabaa Ayatal Kursiin qabdu. Darsiin kun kan kenname Sheekh Hassan Abdallaatiin. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. إنه من يهد الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، إن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة دلالة، وكل دلالة في النار. أما بعد، إخواني في الله، أرى إن شاء الله يوم الجمعة بلمني كأن من المرتدفات الدروس درسي جماعة نرى إن شاء الله لله يوم الجمعة. أرى إن شاء الله واغبت والقين بإذن الله تبارك وتعالى تفسير آية الكرسي. آية الكرسي في ضمن سورة البقرة، آية قرآن سورة البقرة كيف تفسرتك آية الكرسي غنيني وسع كرسيه السماوات والأرض أجراه قدم. آية الكرسي آية في كتاب الله تبارك وتعالى، لكن نزي أداتي في واحد دوان أدتي قرآن الرأى الدواس الدجي. آية الكرسي بإذن الله تبارك وتعالى أكم أرقفتين فضلي يبدو قبل سببان أما قرانو بما بإذن الله تبارك وتعالى دروس كيس جرك توحيد الرأى كتاب كيس جرك علاقة والاتقابل وان بيكو بين دوب معنى أسماء الله الحسنى سببان علاقة نمو يتم جركنت قرانو دروسا قويا جمعة وان جنين المقتطفات بك بك الرا بك الدرا والاتفدوف. أولا آية سورة القدس وانا تقيت توقع غاري بارك الله فيكم مايكين كل غارين دقامنا مكة مينم نك غارين رجيتن تكتك آجلنا بإذن الله تبارك وتعالى وكان كون قد جوازنك ونفكاتا نتقيت تبارك. نعم، إذن معنى أسماء الله الحسنى تبارك وتعالى، ما هي حقيقة أسماء الله الحسنى بيكو؟ آية الكرسي اندوب الكلمة قرانا تفسير أكا تفسير دران قرات بين وقرأوا بين وان قرأوا بين أحكام كيس جرولين. آية الكرسي دران درسني فضلين اتدوب بإذن الله تبارك وتعالى قبادنا حق حديث مسدي أفريهم بين، لأنه هو الندين آية الكرسي قراتين أما قرانتون من جانب الأسماء الله الحسنى تبارك وتعالى. آية الكرسي فضلي اتدوب أولا من حديث أبي هريرة، ثانيا حديث أبي بن كعب، ثالثا من حديث الذي أخرجه الإمام النسائي في سننه، أخيرا قصة عمر بن الخطاب. Ayatul Kursi fadlii itti dhufte kanuma irratti irraa gabaabachuu feene. أولا أخرجه إمام النسائي رحمه الله تعالى بسند صحيح، فقال النبي عليه الصلاة والسلام: من قرأ سورة الكرسي دبر كل صلاة لم يمنعه دخول الجنة إلا الموت. نمني سورة آية الكرسي قرأ دبر كل صلاة، صلاة مربودا دوبا نمني قرأ صلاة ويترابه سورة آية الكرسي نمني قرأ واني بنجر دخول الجنة إلا الموت. حديث كن صحيح. حتى قارين على لا دوبا نمني قرأ آية الكرسي دبر كل صلاة. وبالمناسبة دوبا وان اتسن دميسو بدوبنا أن أكا نمرتنو اتدمي نبرباد. أخواننا نمني وإذا صلاة كيس جربيكو قبا محل الدعاء ومحل الذكر. مشاكل لقدام نمني وفقي اتقدتوبات العمل اليوم والليلة. سلامني مثلا عمل نمني دلقو كل يومه يراه تنرى قروا اتتفقوته بيكوبات. أين محل الدعاء وأين محل الذكر؟ أصل ما يو صلاة قودان والنمان دعاء جرى متسبت تنجلت لا إفراد ولا جماعة ولا نما تقطقون الله ولا إمام الله دعائي قدوم بكسن اتسبن دعائي صلاة كيسب تسبت تيسي أقل. وإخواننا أصل ما وإذا صلاة كيس جلت نمني جتوف أما لا سياقل دعائي را مشغولتين. أصل ما يو دعائي في داخل الصلاة. وأنجد الرسول عليه الصلاة والسلام: فأما في السجود فاجتهدوا في الدعاء. أما التحيات بودا ويتقراني الرابان بكسن الله دعائي الجرى دعائي نسمع أمالي إيقسي إيقس سلام بابة محل الذكر سياقل وبكسن. وآخر كتنما وإذا صلاة الرابع زمن غيرا دعائي مشغولته. دعائي نچيمتي دعائي في الصلاة. صلاة كيسا نما تقون الله جماعان الله بعد صلاة أصل ما دعائي سبن دعائي سياقل في خلال الصلاة. بيكو قبضوب نمي السنة وما هي سنة مالي في هذا المجال. بكتنا مالت سنة بيكو قبضوب نمي. إخواني دوبا فضلين آية الكرسي تدف تقفان سني لما فان حديث أبو المنذر أبي بن كعب وأنجد يا أبي أي آية في كتاب الله معك أفضل؟ آية قبض قرآن الرأت بيت تسمير جلت تمتر فضلي كفجنان آية الكرسي وما كيس وأنجد الرسول يا معك يا أبا المنذر. إذن آية الكرسي أفضل آية في كتاب الله تبارك وتعالى. إطلاقا سياقل دبين أفضل آية في سلوقاف سورة جدا سورة الفاتحة، لكن آية قاف جدا أفضل آية في كتاب الله آية الكرسي. سبب من حديث أبي هريرة. أبي هريرة وان جدين رسول عليه الصلاة والسلام قال تقو صدقاء ايجي جدين صدقاء زكاة فطري تولدت قبل ايجي جدين الراحة جناح نما قودنت والربوتي حقا قبض قودنت ويتني الكلم ايقم سب أباي شيطان نتلف شيطان نتلف معنيات صدقاء مكانين هاتو ايقل. أبي هريرة نتلفه قبيوان جديننا فقير ذو عيال هي سلة مسكينة أما اللي أبا إلمانيتي جنتيس جناني نبي هريرة قرى لا في قديس جنم رسول الله جدين ما فعل عذيرك يا أبا هريرة نمتجت يديه توسون كاتي قبض زمال زنجت يا رسول الله ذكر أنه فقير وذو عيال وترحمت سنوار رحمتك عليك قديس وان جدين الرسول عليه الصلاة والسلام. وهو كذوب فسيعود إن ديبئا إن كجبا إيجي جدين هل كلمتا ديبي شكويسا دقاء أبي هريران كدمتان النمي وقوة تاجر اتديمي قبل وان جدين يا أبا هريرة مسكين ذا عيال نما مسكينا فقيرا تكو مالين قبو نديس أقل لي قرم لافي قديس جنما وان جدين رسول ما فعل صاحبك أما أسيرك وان جدين أكنا جدين أكنا قديس إنك جبائن دي بيائي جدين رسول عليه الصلاة والسلام هل كان صدفا قبي جناني وان جدين هذه آخر صلاة هل كان صدفا كإرابوداتي لأرضعنك إلى رسول الله صلى الله عليه وآله وسلم كما رسولات الدين كما رسولات الفرمود دينتي رسولة تسفيد وان جدين يا أبا هريرة واسط ما نقديس جدين وانا كمال سفيد مال جنانين إذا أويت إلى فراشك أما الكربو يودم آية الكرسي قرأت شيطان ستين كلاو أبي هريرة قديس إيقسي كنما رسول الله جدين ما فعل أسيرك فإذا تقبضيه تسم مال دلقه مال الرجل وان جدين يا رسول الله زعم تعبير خنك قادة تلالا زعم وان جدك جرين جن أبي هريرة شيطان وبرسيس تعبير أبي هريرة جدين زعم وان إني أكا وانا برسيس مال جد جنان من قرأ آية الكرسي أكا شيطان الدنكلوين وان جد الرسول صدق وهو كذوب صدق وهو كذوب تقام أكني جد لكن إني كجبا وان دالان تدوب حديث ويتدام فدة دبيتك ويتفدة أصل ما يوم الله لا يوجد أما لك مصدر الخبر صدق وهو كذوب أصل تدوب وبالمناسبة وارد سندميس إن هذا الدين أمانة إن هذا الدين أمانة فانظروا ممن تأخذونه والرد تقوى إذا سنديسة كان نوني قدوفت باطل سيادة أبي هريرة درانوك وقبر ثانيا يوم ديان قبل كم اللي أخذ من فم رسول الله أما شيطان يكتن جد جناني وان جد الرسول صدق وهو كذوب أك إني جد سنين جلتي إذن دوبا نمتك من أهل البدعة والإلحاد أما كافر الرأيوها قد تدبتها قسم دربا لأنه حيث سيادنا ثابت بكتاب الله وسنة النبي دليل وقال لهم كتاب الله وسنة النبي أصل ما يوحى قامالت دليل مكسونة تجاري تتنادى مدى ما الدليل الحق دليل حقانا نسيادنا أكتان بك وان برا بك برا بربادو فأمل أصل ما يوحى أخواننا دليل الحق كتاب الله وسنة النبي دليل لعقا كتاب ربي في سنة رسولاتي أصل ما يو دليل لعقا ليس وانظر ربنا دليلا قول كثرة الناس ربين دليلا قول يقال انكرت لم يدونوا تنكجل بينهم نجل منجنا أكثرية ربين هي الكتاب والسنة وان جدين دوب رسول عليه الصلاة والسلام صدق وهو كذوب إذن دوب آية الكرسي نمني هلكن قرأ شيطان الدين كلاو طول الله قصة عمر في شيطان التردفون كيس واللغة حديث ظهيات تجرى وان جدين رسول ما سلك عمر فجا إلا سلك الشيطان فجا آخر عمر يو كرا تكر ديم كرا سنرا غري شيطان كرا برا ديم عمر فول كيس النف جاب تكدوب فول كيس شيطان عمر والقبني والأنسى والقبني جنان در حديثا أخرجه أبو النعيم في الحلية الإمام القرطبي لنا حديثا تفسير قرآنات التكفيت الإمام البيداوي في تفسير القرآن. Hadiisni waan jedhaniin bijam'i turuqii hasan fuula keessa wal dhufanii jennaanii waan jedheen الإمام عمر بن الخطاب شيطانا والقبني جنان لفان دي عمر لفان دي جناني شيطاني وان جدين مرة تكتنا ديبي اتدي لفان دي مرة صدفان لوالي ديبي نجدين يو لفان دي توازيتنا مالي جناني سورة الكرسي نما قرأ لفان دي من صدفان لي آية الكرسي نما قرأ أكا شيطاني تنكلوين حديث صندوب سنن نساء كلامك كيس جرا قالوا يتداولون أهل العلم قديما وحديثا فضل آية الكرسي دوب أخواننا ولد النف آية الكرسي الرهن قرانوا بأسماء الله وصفات الله الحسنى أكدارين على لا دوب آية الكرسي لكم سنين جد سورة البقرة كيس جبت جزي آخر الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. آياتنا أخواننا آية الكرسي آية الكرسي دوب أخواننا من عجائب تفسير القرآن ذاتك واحد وان كما لقاتين بكبران جرة أسجل تجر كل آياتنا الله أتشرى قلم تيسيا قالوا الله لا إله إلا هو الله لفظ الجلالة مبتدا كل جملة يؤفدوب ديبين تكتكان الله كبرتات إن جرتوا سيا قالوا قرآن كيس آيات التسي مثلا الله لا إله إلا هو الله الحي القيوم الله لا تأخذه سنة ولا نوم الله له ما في السماوات وما في الأرض الله من ذا الذي يشفع عنده الله يعلم ما بين أيديهم الله ولا يحيطون بشيء من علمه الله وسع كرسيه السماوات والأرض الله هو العلي العظيم. آيات كل نسي لفظ الجلالة الله خبرت مرتنو قرآن كيس جرتو سياقا لكن جملة تتك الله خلاف كيس جرى الله من ذا الذي يشفع عنده جملة خبرتات وانجدني واللقاء وله أربعة شروط أربعة سنرى جملة سن جملة خبرياته جملة أما جملة دوب جملة الاستفهام الله من ذا الذي يشفع عنده وانجدني دوب سن الله جماهير أهل العلم قبا أهل اللغة حتى جملة استفهام خبرته بندي لأنه الله من ذا الذي يشفع عنده حتى دارتنا لا دوب آياتا تفسير وان اتفاد دوب أخواننا أسماء الله الحسنى كيف يتعلم أصل ما هو أسماء الله الحسنى يتعلم من القرآن ومن السنة النبية سندرب محاضرة براتها والاتقام أسماء الله تبارك وتعالى الحسنى كتاب القرآن الرهده هدمت قرآن الرابودة ما هدمت حديث الرابودة ما اللي ولدتكم لي بربانيتر لكن أما دوب أسماء الله الحسنى تبارك وتعالى مقولكم قريب بني آدم خلقي وما بني آدم اللي انجبتهم ملا اتباسهم ملا مثلا أسماء الله تربي ملا نما براتب مقام بان الجنة. Asmaa'ullaahi gariin duuba wayta aliif laamiin irraa dhiisanii siyaa galu. Waan jedheen Rabbiin duuba Allahu Rabbiin laa ilaaha illaa huwa. أولا لفظ الجلالة الله اسم من أسماء الله، من أسماء الله لم يسمي به أحدا غير الله تبارك وتعالى. الله الله ربي لا إله لا معبود بحق إلا هو إسمالي. الحي من أسماء الله في هذه السورة وأنت في الحي تراتب. الحي دوب أخواننا اسم من أسماء الله. أكسمت ألف لام ولي دفع أسماء الله تبارك وتعالى. أسماء الله تبارك وتعالى ألف لام لذنباسا، لأنه أما حي الحي يا حي جت سياقله سرينك الحي وابتدت بسياقله الحي جرميني دوب رب تبارك وتعالى جرى حي. ما الفرق دوب بين حياته وحياة غيره؟ ما من الدانجر مثلا وان جتشو دندت هذا عبد حي دبرتكم اللي انجرى جتشو دندت. إذن ألف لام ولين تفتي كامل في الحياة، حياة إرقم قبل تنقصين تتنسين، بدايان لين قبل نهايان لين قبل بكت أمتو بكر رأيك لم تلين قبلتو تربي تبارك وتعالى. إذن أما إيست يوجدت حياة وكيست أدان جراني سياغل ربي في قبرون، ربي في قبرون تبارك وتعالى حياة وكيست أدان جران، لأنه حياة الله تبارك وتعالى وحياة العبد تكامل. حياة الله تبارك وتعالى وحياة العبد ما لنا الدنجرا. أولا الحي الكامل في الحياة جرو كيست. إذن صفات الحياة همة رب تبارك وتعالى دوبا كامل في الحياة، جرمين كامل يوجد دوبا تبمني دوبا بالتلف إرقون إني وان برات التين هجم التلف. أخواننا كل حي يحتاج إلى غيره، واني حي تهوى دنيا قباجر كأوم بمرتنو إسات جنب تبارك وتعالى، بل قرين إنسان لا يحتاج إلى حياة غيره، بل نما حيوان حيان نساء برارة تلك التجرة. أخواننا وكم حي تحتاج حياته إلى حياة غيره. أما الحي تبارك وتعالى لا يحتاج إلى حياة غيره وان برادة نجم سنتك لما فأما الله كل حي جرون بالأكيد أسماء الله وصفاته. أخواننا تلبيسا في تشبيهنا مركانسين ويتسين جدا نثبت أسماء الله وصفاته بلا تشبيه ولا تعطيل ولا تمثيل معنى سنة تبام نفت، لأنه دارين وأنك يسجل فقرآجر توحيد الله تبارك وتعالى. الأسماء والصفات من جزء توحيد الراتك. إذن دوب الحي رب تبارك وتعالى حياة كاملة لا تحتاج إلى غيره. مال تفيد يوجد تأليفي في لا ميزان تفيد، مالي دفت يوجد لتعريف حياة الله تبارك وتعالى لكمالة حياة الله. مثلا حي نمني براء دنيا قباجر أما أومان برا حي جتشون الدم ديتا، لكن ليس تستقيم حياته بذاته، بل محتاج أما الله جانتم أن بنين آدم جمع. المريض يحتاج إلى الطبيب، الله تبارك وتعالى لا يأتي به هذه الصفة. أخواننا الفقير يحتاج إلى الغني، والغني يحتاج إلى الفقير. إذن دوب أخواننا العالم يحتاج، الجاهل يحتاج إلى العالم، والعالم نفسه يحتاج من هو أعلم منه إلى آخر المسلسلات. إذا أما الحياة الباري تبارك وتعالى لا تحتاج إلى غيره، وهو حي كامل في حياته جتنا كسينا بك. القيوم في الحياة مناسبات الدوجر تمالي مقوطة كيست تدف التدارين على دوب الحي ايقته القيوم. أما اللي ربي وأما رافو دابة بأكمل وجه. لفظ القيوم على دوب أخواننا نمنم أسماءك نظافة قباسيادل عبد الحي وعبد القيوم وعبد القيوم وعبد القاهر وعبد الخالق، لأنه أسماءك لم يدوم بابا النراتك. القيوم كامل القيومية سيادله، لأنه جاءت بعد صفات الحي. ربنا الحي إيجاجراته أما الله وهو يقوم لغيره، لأنه غيره يحتاج إليه. إذا لا بد له في صفة قيومية، صفات قيوم قباتو قبدو ما للراء القيوم ألف لام تكيسجر كامل في القيوم وتعالى وغيبو إسا بتدر قيوم نابك. القيوم ربي تبارك وتعالى وأما رابو بطابتك إني قرد الدلجك إني قلت مثلا فلان القيوم فلان جتوني دندت إبلو في أما وان إبل لما دلقا أتنا إبل يزيد دابت. القيوم ربي تبارك وتعالى وأيوب دابت بأكمل وجه. مالي في وجدت أسباب ضعفي تتدفني تفسير دوب ما دفاجرانا لال حيني إذا حيت ربي تبارك وتعالى حيواني إسان كاملتات جرون برالين ستداقبات، وهو القيوم دوب ربي تبارك وتعالى بكل شيء ستدابتاف. أما اللي القيوم سيادل على أكمل الوجه أكتابت وأما رأيو دابتا كان إسد جريسة كان إسد أجيسة كان إسد درومسة كان إسد دوبت بوسة وانفد ججيرا لا يسأل عما يفعل وهم يسألون. القيوم ربي تبارك وتعالى مقيم غيره وفي اللي دابتا ربي على أكمل الوجه وأما أبو إسد دابتا. إذن دوبهم جدر ربي لا تأخذه سنة ولا نوم. مناسبة حي في قيوم الدوجر تبيت. إذا ربي دراسين جدر سيادة آيانتم تكتكتان خبر لألا تاتي لله، لأنه وجدت الله حي الله قيوم الله لا تأخذه سنة ولا نوم. خبر لمبتدأ الأول تاتي مرتن وأدى أدان من معجزة هذه الآية الراتك انجر وأنك كما قرآن وكيس الله رب تبارك وتعالى القيوم المقيم والقائم لغيره إسطع بالله إسطع بتا بالله. أخوانا ناجرون أساسنا ما تحتاج إلى الله تبارك وتعالى. أدنيان كل قيوم السماوات والأرض رب تبارك وتعالى. إذن دوب لا تأخذه سنة ولا نوم. أتدارنا لال لا سنة هي لا تأخذه في مداري جدزن لا تأخذه ربي من قبض التلفت سنة مجيت من التلفت ولا نوم الريم إلا التلفت. مالي في صفات القيومية والحي در حي تبارك وتعالى. أسباب ضعف الليل التلف مالي يوجد تهرميمني مالي أسباب ضعف الراتب بل ربي وان بدف صفاتي تبارك وتعالى. بل مقدمة النوم أساهريبا تهين واني هريبا في دمالي تعب نمني دتبوها لي قفي قيد لقيها الترابة يدوان دتبه. ربي تبارك وتعالى لا تمسه اللغوب دتبين ذنجيت. Waan jenneen lafaa fi samiillee uumne guyyaa jahatti, wamaa massannaa min luguub. Bal ta'abaa fi dadhabbiin ta namni wayta duraa hiixatu, dadhabbii itti dhufee amoommatee nama hirriibni itti dhufu, eegasii lafa duuba. Ammaa Rabbiin asbaabni nuu ittin dhufu mataa isii dhiisi, eeguma hirriiba sababaiitu dhogga, asbaaba hirriibaattu dhoggame. Hirriibni min baabil awlaa asun jiru nun kala'u jechuu si agalu akka gaarii nalaalidu. Allahu laa ta'khudhuhu jumlaan achirraa kabara goota. Allahu Rabbiin ta'un qabdu sinatun muqaddamatun nawmi, hirriiba wanni duratti hirriibatti namatti fidi, dadhabbiin diiname ittin dhuftu. Walaa nawmun ammallee laalladhu waan jedhaan Rabbiin laa ta'khudhuhu sinatun wa nawmun hin jenneen isi agalu. Nafyiitu deebi akhwaananaa, laa naafiyat deebi. Laa ta'khudhuhu Rabbiin ittin dhuftu sinatun, dadhabbiin ittin dhuftu muqaddamatun nawmiin sinaa jedhaniin mugiiti. Namni dura mataan itti ulfaatee mugeet eegee rafaa si agalu. Asli maayyuu laa ta'khudhuhu Rabbiin tabaaraka wa ta'aala sinatun muqaddamatun nawmi, hirriiba dura amoommachuun hiixachuun dadhabbiin ittin dhuftu. Ammallee wa nawmun hin jenneeni, walaa nawmun mal faayidaa duuba aaxifaa fi nahyiillee Rabbii waliin deebiseen nafyi. Masalan osoo ka jedhan taate usluuba luqa arabaarraa laa ta'khudhuhu sinatun wa nawmun osoo jedhani, laa ta'khudhuhu jamii'an waliin ittin dhuftu, adda addaan muhtamila ta'u argama sila. Masalan osoo ka jettuun taate, ka jedhamu taate laa ta'khudhuhu sinatun wa nawmun, maaltu irraa dhufa yoo jette, hirriibni ittin dhufu addatti, mugiitiilleen addatti ittin dhuftu. Waliin hoo lamaan isaanii adda addaan hoo? Amma Rabbiin waan jedheen waliinillee ittin dhufan, adda addaanillee ittin dhufan jedheen tabaaraka wa ta'aala. Laalladhu, waliinillee assinatu wa nawmun jamii'an walaa bimufradaatiha, adda addaanillee waliinillee jedheen tabaaraka wa ta'aala. Min mu'jizati suura hadihi al-aaya akka gaaditti nalaal. Aayatul kursi namni beekuu qaba, hiya kunuuzi القرآن، ولكن لا بد أن تعرف معناه. لا تأخذه ربي نتلفت سنة مقدمة النوم osoo hirriiban ga'iniin duratti mata dureen hirriibaa ittin dhuftu, walaa nawmun hirriibni guddaalleen ittin dhufu. Maaltu dida yoo jette, wahuwa alhayyu aslan kaamilu fi lhayaat. Nawmillee Rasuulli waan jedheen annawmu mawtu sugra, du'a xiqqoo jedhee Rabbiin tabaaraka wa ta'aalaa. Rabbiin waan jedheen Rabbii lubbuu ajjeesu hirriiba keessatti ta ammoo yeroon gahe achumaan dabarsee taan ammoo Rabbiin kaasu tabaaraka wa ta'aala. Idan hirriibatu si haa galuu mawtu sugra waan jenneen. Alhayyu alqayyuum munaasabaa jiruuba hedduu jirtu. Munaasabaa jechuun ma'anaan hedduu jiru maali? Alhayyu kaamilun laa ta'khudhuhu sina, alqayyuumu waa hedduuf dhaabataa yoo rafe si haa galuu sifatu alqayyuumiyyatu irratti dhufu, لأنه قيوم بكل شيء على أكمل الوجه. إذا ما لي والأرض يوجد لا تأخذه سنة مقدمة النوم، mata dureen hirriibaa dadhabbiin ittin dhuftu, walaa nawmun akka egar sifaatul qayyuumiyyaa duuba munaasabaa walitti dhabdu. Allahu hayyun laa ta'khudhuhu sinatun, Allahu qayyuumun laa ta'khudhuhu sinatun walaa nawmun lachittuu deebifte ammallee, لأنه كامل في قيوميته تبارك وتعالى. إذا أسماء الله وأن أسماء كان التدان جرت أجي بتكيه له سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض. بكتنا دوبا كقالتنا لا مناسبة حي في قيوم الدوجر توبي له في السماوات وما في الأرض. أصلي وان جدنين. التأخير وما هو متقدم، وان سلا درة أم ليو دوبت بوسن، أما وان دوبات دفوتا أيو درسيسن حصري كيس جرا. مثلا مثلي وما في السماوات وما في الأرض له جار مجرور اسم كبر الخبر المقدم. إذن أما دوب ربي وان ما في السماوات والنسمي كيس جرا وما في الأرض له تبارك وتعالى. جرمي يوجد تدر ربي حي تبارك وتعالى، إذا حيت ربي تبارك وتعالى مالت الرادف وهو مالك، لأنه حيان كامل لتبران جرد لا بد وهو مالك ربي تبارك وتعالى مالك. أما الله له ما في السماوات وما في الأرض وهو قيوم، إذا أو قيوم أما الله قيوم لملكه لا ملك أكداري بكتنا نالالي نمكنا وان جتون قيوم هذا وان تنسى قابتا في بيتنا يسبلج، لكن ليس قيوم بملكه بملك غيره. مثلا نملك كم بني تقو يسبلج مثلا قيوم، لكن قيوم لملك غيره لا لملكه. أما ربي قيوم تبارك وتعالى في ملكه ما ثم حساب الكاون بلچلين تحساب نمني دوبان دفع حساب انجر تبارك وتعالى، حساب دوبان دافة انجر فهو حاسب الرب تبارك وتعالى. إذن دوب كامل في القيومية سيادله، لأنه قيوم في ملكه ما ثم حساب الرب تبارك وتعالى، هو حساب الرب تبارك وتعالى لأنه له هو المالك. أما الله قيوم في ملكه بتمنى كداري نظامه، وكم قيوم من وقابته وبلشه وركاته، لكن في ملك غيره ملكي نما براتي زيادة وغير حساب الدوبان جرا جنة جئت غير حساب الدوبان جرا. الباري تبارك وتعالى مالك في ملكه ما ثم لن تيسات ما في السماوات والأرض وهو القيوم أيضا. إذا لا يسأل عما يفعل ولتنا لا لدوب تبارك وتعالى، لأنه قيوم في ملكه تبارك وتعالى. ملك ليس ملك تبارك وتعالى وليس ملك. نعم، له ما في السماوات دوب حي القيوم ملك الدوان جرأت دارنا فهم. لا تأخذه ربي سنة أدته رميت إلا نتنفت ولا نوم سياقل أجزي في ذا سياقل وهو ربنا القوي. ما في السماوات وما في الأرض له لله تربي خبر درو درو تربك مثلا تفسر أكثر دو مرة ديبتو مبتدا فسرت خبر أدت نفس، لأنه له جار مجرور اسم خبر مقدم. ما في السماوات وما في الأرض مبتدا مؤخر وانجتندو له أي لله القيوم ما في السماوات وهو قيوم بملكه. إذا ما وانساتي دابة وان ميسابل نمني دوبان غير غلط اتمت كدوبان غير حساب كدوبان غير وادابة تنجر مالك قيوم درب على وجه أكمل الوجه وهو قيوم في ملك يم الله وإساب تبارك وتعالى. نمني نما وان نما برابل أفضل نمني دقوه بلتني ومن إني بلشي غروان جراني وان أمتات ومن توان أمتات أسين التنقط ومن توان كمبني إبلوت. أما الباري تبارك وتعالى قيوم في ملكه موتم بإساب تبارك وتعالى وان ما في إنك أبو بلشا زيادة دوبان إنقافة موسي أدلو على أكمل الوجه ومن برانجيل مناسبة إدو زنجيل توقع دارينا فاهمة. نعم، لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض له أي لله تبارك وتعالى ما في السماوات والنسمي كيس جل وما في الأرض لفا كيس جل. من ذا الذي أين صندوق بكتنا كدارتنا لا لا دو. من ذا الذي Bakka tan akka gaaritti naa laalaa duuba munaasabaa aayaa taanii hedduu jirtullee naa laalaa baarakallaahu fiikum. من ذا الذي أكملت جملة درارة خبرتها توانسين جدا من معجزة سورة آية الكرسي جملة تكتكا مرتن خبر من لفظ الجلالة وانسين جدا الله من ذا الذي يشفع عنده وعلما دوب مقاربات ربي وان جدين أمن هذا الذي هو يرزقكم إن أمسك رزقه بل من ذا الذي ذي أمن هذا الذي أمن هذا القائم ذي من هذا القائم تدنجر قاف من ذا الذي قاف جتين دوب ما إني سنكم الذي يشفع بكتنا لا دوب من أعظم تفسير درس ربكيس جرك إر قداتنا لا در ربي وان جنين الحي القيوم لا تأخذه سنة من الذي يشفع دوب إنه بين النمان شفاعه عنده إسبرت إلا بإذنه مالي يوجد تدر حي كامل في الحياة دوت التربتو بقول التربتو ولسان مركابون بندونجم أما اللي القيوم والتمريو انت أبتا ملك النيساتي دقين من واركابون بندونجم لا تأخذه سنة ولا نوم ضعفي فيه الرم تلفي سبباسا نمني وانسار كابون بندونجم قيوم في ملكه نمني وان برائتين دفيدو دوبان كن كيتي مجتوني دندونجر من أين شفاعة؟ لا بد طلب الشفاعة من حي القيوم أسباب من شفاعة كاباسو دندرين انجر أكدارين على لوكتن مثلا نمتنا يوهرين نترفتو بقون نترفتو إتني دتبير كاباس يو دوان كان بلچن نيسا كيسا ضعفين جراتو يو أما الحياة النساء كاملته باته فيه ضعف رب تبارك وتعالى كامل في كل صفاته شفاعة وتأنه وجدت له ما في السماوات وما في الأرض قيوم بملكه إذا من ذا الذي أنه إني كنت ما كمما فقير سيادة مالي يوجد نميت فلال لأنه أسبابني وأنت نئتين فلالو دندان جيم كرمان تقوي جيم كئتين فلالو دندان وأنجد أن ربي دوب تبارك وتعالى من ذا الذي إني سنكم دوب من واقف من ذا واقف الدانجل تيسي أغلو كدابة سنكم إني دابة سنكمين الدانجل نعم من ذا الذي ما إني سنكم يشفع شفاعه عنده ربي برتب شفاعه ربي وان بكدوب تبارك وتعالى بصفته الحي القيوم أما الله ربي تبارك وتعالى بأكمل صفاته نما شفاعه قدرين بك لأنه حي در شفاعة تيساتي له ما في السماوات وما في الأرض ضعفين التندفت وهو القيوم نمت تشفاعه بالله بك كشفاعه دني في الله بك سببا شفاعة نفودني في الله بك نما شفاعة ملتون الله بك نما شفاعة ملين الله بك إذن دوب ربنا الحي القيوم نعم ربي تبارك وبكتنا دوب أخواننا أكتغارت نظاما أما تفسير كيسن جر درسي مختطفاتا كيسن جر أسباب نهاياتنا في لطيف آيات قرآن يدوتا كما قيا جمعة وغروتنا أكتنمني بيكو في على وجه الكامل أسماء الله تبارك وتعالى أكم عرب تنسيادة وفتنا يبدو جرا يوفقين قدتن نمني هم لافتون واسير كاباسني زيادة إذن الله ربي من ذا الذي يشفع عنده ما إنه وكان كنسني إنه ما أتيتو دي زيادة ما إنه نمني فوق دندي تأخيرا نما اتفلال زيادة لأنه نمن بيكنت اتفلال شفاعة يا قبت أركان يزيد بركني فيما هي الشفاعة نالان. Ashaf'i waan jedhaniin dura lakkoofsa wal qixxaawun jedhan. Ka Rabbiin itti kakate waan jedheen washaf'i wal watri. Ashaf'i waan jedhanii shaafi'ini kun namni shafa'aa namaa fuudhu waa lama bira jira. Wayta namaa shafa'aa fuudhu dura shafa'aa takka jedhu. Shaafi'a ka shafa'aa namaa fuudhu. Mashfuu'un bii ka shafa'aa fuudhaniif. Shafa'aa fi ka shafa'aa fuudhanii fi ka shafi'aa itti dhaqanii fi ka namaa itti dhaqu. Ruknii afran tana jira. Idan namni shaafi'aa ka namaa dhaqee namatti namaa dubbatu, eenyutti namaa dubbatu kun jecha keetii fi kalimaa isaallee itti dabalee dhaqee namaa dubbatu. Kanaaf si haa galuu waan jedhanii shaafi'ni kun nama mashfuu'aa san biraa wajii qabaachuu qaba. Kanaaf waan jedhanii warri suufiyyaa walam yadiq alayya jaahuuka bi إذا تجلى الكريم باسم المنتقم. وان جدني يا رسول الله شفاعات جلا أجري ما بكتكا بكتسين وننتم يوم الرحال. وان جدني إذا تجلى الكريم باسم المنتقم يا ربي كريم مقام منتقم جدت صفاي صفة سنفقة قيا قيامات اللنسورة. أما هم نبر باني تبع المنتقم كما رب انت تبارك وتعالى. أما صفة من صفات الله تبارك وتعالى ليس اسم من أسمائه. كما جدت وان جدني ويتدعى الربان آمين آمين بجاه نبي الكريم. أصل ما هي الجاه وان جدني نمني شفاعات يدغت مشفوع بي كشفاعة فودني متي كشفاعة فود نما شفاعة الرافود برا وقباتو قبا. أخواننا تناف يوم الحساب أمني والتعدون قد كلويتي بينما كيسابه 70 لفسين. يوم تضع كل ذات حمل حملها تقرأ قبض الله والتعذى علم بؤن بين تأكتا قبض الله والتعلم أكتا بؤن بين والتسوى أن جدنين إلى أين نذهب. أمني كافرة بإسلامي وانت ولي قلن أكتشفي أمر بعد أنما ربي شفاعه قف إن جنات الأنبياء جدني لأنه الأنبياء عند ربهم تبارك وتعالى له جاه. وأن جدار ربين وكان عند الله وجيها نبي الله موسى ويتربين إذا دبت. إذن هل تنفع شفاعة دوب أخواننا يوم الحساب والدنيا والآخرة إلا لأسباب شفاعة وتنتات. ربي وأن جدين در شفاعة له ما في السماوات وما في الأرض. إن مدوب نمني شفاعة سنفوض دندي ربي برا نما ربي نيم قديف ملي نما ربي نيميف ملي. إنه كان دوب نمني شفاعة فوض دندي يوم الحساب أكتغارين على الوكسا. من ذا الذي دوب جملة نوان جنين خلاف جملة مرايو وان جنين تكتكت عن خبرتات اللفظ الجلالة فندوب وان جنين جملة الاستفهامية هل تكون له خبر؟ جماهير ورا اللغات تغب أكسين خبرته ورندت جملة الاستفهامية. من ذا الذي يشفع عنده من أن دوب لالة من ذا إني سنين مني في ذا والترف استفهام مبغني جملة تبغني برترو من ذا الذي إني سميت مما أني تبلال دندو من حي وقيوم ربي تبارك وتعالى وانو في بلت كبلتن إني بلتن لما ثم إساتات قيوم كأكتابت تدابت hirriibni ittiin dhufu da'fiin takka ittiin jirtu namni duubaaf dhufee hisaabuun jiru eenyu duuba namni itti dhaqee meesha ba'aa buuruu danda'u illaa bi'iznii yoo inni ayyame malee. إذن دوبا إخواني في الله في هذه اللحظة لا بد شفاعة بلا بربادو قلنا من أبي الشفاعة من مالك الشفاعة معناها كسيتوه من مالك الشفاعة هو الله لأنه له ما في السماوات والأرض وما بيت أخي في الله وهو قيوم بملكه وفي ملكه ما ثم إذا ملك شفاعة واغني وفي قبراتك. Namni waan nama tokkoo nama biraa bira barbaade yeroo jalaa dhumataa si haa galu. إذا لا بد شفاعة حتى من الأنبياء لا يطلب منهم شفاعة. إسان الرام بربادا أك إسان رب الرا بربادا الرا بربادا ملي أدان جرتي سياقلو شفاعة ويتجن النبي الشفيع أك رب بلا شفاعة برباد الرا بربادا ملي شفاعة ليس للنبي عليه الصلاة والسلام، الشفاعة لله. لكن وان مقربون أنبياء ومن شفاعة بربادا رب بلا شفاعة ما بربادا. من ذا الذي إني سميكم دوب مئن الذي يشفع من شفاعة فضودا ديو عنده رب برك إلا بإذنه هيما ربي تقلت دوبة أنه لأنه شفاعة بيسات وهو قيوم بملكه قيوم سيادة صفان كامل الحي الحي بسي سيادة وأما اللينا من دفودا ديو دوبان دافي سببان التلوك تتكن. إذن من ذا الذي إني سنكن دوبا يشفع شفاعة فودو دندي من قدم من وما فودو دندي عنده ربي بلا إلا بإذنه وإن أيام الملك يعلم ما بين أيديهم. الله يعلم ما بين أيديهم خبر فودو دنديتا لفظ الجلال الرا جملة اللين بي يعلم ما بين أيديهم شفاعة درمي ولتجرت حي القيوم الإنسان مناسبة ولتقبض واللي فين أمس يعدل وأسماء الله الحسنى كيسجل وان فين دوب جواهر المعنى برباني وان جدون دوب كدارين لال يعلم ما بين أيديهم وهو حي نمني وان تقبض درجنا دراوقب حي رب تبارك وتعالى قيوم أما الله قيومية وان في الدتوهات فيك يعلم ما بين أيديهم دوب أما الله أما الله يعلم ما بين أيديهم لا تأخذه سنة مناسبة ما ولتكم لأنه ضعفين تكتلفت وهو يعلم ما بين أيديهم. إيجا تفسير ما بين أيديهم بذات التلفادو بنالال إيجا مناسبة آيات راتي الدوجرتين نرى قد انبيسنا بكتنا دوب عفوا دوب كما تكون يو تفسير مستوانا ما تقلتين. أما تفسير فالسراجر تفسير المعاني والبلاغة سلا تفسير لما صبرتا إساتين قمبما تفسيرا. أما الله تفسير البلاغ وانجرم تفسير أجر أكا معنان كنا مدسين سلا أكا نمتهو قب تفسير طلبة العلم وصولم طلبة العلم ميكتو قطاي تفسير طلبة العلم أكا سمتهو قب سلا تفسير أكا سمتهو قب تفسير طلبة العلم وان اتسن دمي صدوبة تفسير جماهير ويت أمتها في أمتنا ولدت والغير وفسرني دي طلبة العلم ويتوافسرنا الدنجل لأنه طلبة العلم معنى كثير تجمن حتى يبلغوا كتاب ربهم تبارك وتعالى. أما أمته ويتفسرني بما دميسني زيادة تفسير التنبيه أمة ما دميسني. أما وان بين دوب تفسير الخاصة بين آية متن إن شاء الله عفوا سورة القرآن براتين آية متن بين أكنا بيكم بإذن الله تبارك وتعالى لأنه بوليسان نما تقويت نما إنسان براد بتوب نما زمين ويتقديسا نمتجة سر إذا بيكو دبوب أما لك دبة وكان العالمين قديسو ولله مثل الأعلى ربي كدبة كان بيك مال مالي دبة بيك كدبتنيز بيك شفاعان ملتين وملتوني بيك الصفات القيوم وإيسا والاتقاتم القيوم ربي تبارك وتعالى كفد إيسا شفاعه حي در يطلب شفاعة عنده دبون دندامو نم جلال قيوان براد لبودا دنجر صفان تندوب كامل بالحياة تبارك وتعالى. بارك الله فيكم وكدارين لالا وما خلفهم ولا يحيطون بشيء ولا يحيطون بشيء من علمه. آيات الأمان سيكتغاري خبر الليتا في جملة درا الله ولا يحيطون بشيء من علمه أكدارين لالا دو وكتن ربي وانجدين ولا يحيطون بشيء من علمه. أولا ربي تبارك وتعالى حي عنده علم، أما مخلوق لا يحيطون بشيء من علمه. علمي ربي را والنساء والاتقبني بيكو دندان تكنجرت. أولا ماهية الله تبارك وتعالى، آيات ربي تبارك وتعالى في سورة طه ويترى ربي وانجلين تبارك وتعالى ور نبي الله موسى دبيتش قبرني إرتا عنسا وانجلين نمتج دبيتش تلتوبسن نبي الله موسى ربي نساكنا إن دقت موسى ربي إن دقت يدين نبي الله موسى أما يبكني والله وقسي وان جدين ربي دوب تبارك وتعالى دبيتش وني قدن سدن بيكن مالي بسان تدلق إرقساني تندلقن أستي وان جدين ولا يحيطون ربي تبارك وتعالى إرقيون دنديني حوال إساتي في علمي إسالي مال ملئ إلا بما شاء. بكسنا غالبو مناسبان در ربي وان جدين ولا يحيطون بشيء من علمه. علمي ربي الراه عزدن الرقاني وان جدن بيكون دندان إلا بما شاء وإن فتمنى من علمه. إذن علم الرال ويتنمي تقوان تقرقي حتى ربي فدي والربي فدي قدرا إن كان في دندتي في قدر لله أكبر ربي فدي بيتا. إذن هجر أكتن جنة سيادة لنمكم علم الغيب بيك بيكم سنمي علمي ربي الرا أما ربي الرا وبيكم محدود مالي ولا يحيطون أصلا. ربي لا تبارك وتعالى وهو يحيط ربي تبارك وتعالى علما. إذن بكتنت مالي والابتداء بدوب آية دراتي الله ولا يحيطون بعلمه. ربي علمي إساوى والاتقاب كل نمن بيكون دندين جميعها ما الملأ إلا بما شاء ثم إني فدك الله إراديتا بل أنبياء والأولياء والأتقياء والأسياء كل متقربون إلى الله والملائكة ولا يحيطون بشيء من علمه. ما الملأ إلا بما شاء لأنه حي درع نمني وجلا والجلا دبرسيات من بيسسني والبيكود أنت انجل قيوم أما الله رب تبارك وتعالى. إذن دوبا يحيطون ربي والاتقابون دندين بشيء من علمه علمي إسار رغبتك إلا بما شاء وإني فتملك وأنه اللي ربي الرب حق ربي فرن إن كان في دندتي إلا أكبر ربي فتح تبارك وتعالى. وسع كرسيه السماوات والأرض وسع زيادة فعل ماضيك في الجنة ربي يسع كرسي السماوات والأرض بكتنا كجارتنا لا أما ربي در حي وسع كرسيه قيوم ربي تبارك وتعالى وسع كرسيه. إذن دوب آيات مناسبات آياتان تمالي والاتقاب وسع ربي تبارك وتعالى كرسيه السماوات والأرض درن جنيني سياقل يسع أسوك يسع تاتو تاتي كرسي ربي تبارك وتعالى لفا في سمي ظل بلت أما ربي وانجدين سئل نتسما سياقل أما أسوك جدت تاتي مثلا ولله مثل الأعلى دائما نكي ينمك أنفود أما مني كي ينمك أنفود أسو جدت أدانجري مثلا فعلا ربي تبارك وتعالى حقيقة سمي في لفرة ربي أكيسي سمي في لفرة لكرسي بلوتات حقيقة ليس تقديرا. مثلا وان جدت مسجدتنا نمني إبلا بيت صلاة. Taqdiiraa siyaa galuu achii ol ta'uu mala, achii gad ta'uu mala, hanqatuu mala. Ammaa tuni tahqiiqan siyaa galuu fi ni baadiitii siyaa galuu wasi'a in bal'atee haqiiqatan laysa taqdiiraa siyaa galuu. Masalan kursiin Rabbii fakkeenyaaf samii fi lafarra jirtee jedha akkan jennu, haqiiqatan lafaa fi samirrallee bal'atti kursiin Rabbii tabaaraka wa ta'ala. الكرسي دوب من الإيمان بالله ابتدى العلماء الإسلام وكتاب الإيمان كتبا. الميزان حق والكرسي حق، كتاب عقائدات دبرنا أهل السنة والجماعة. لماذا؟ فرقة الدجرة من فرق الدالة والرد دجر أصل ما يوان التربية في كتاب أهل السنة. مثلا مسح مسألة الفقه، المسح على الكفين مسألة الفقه، لكن كتاب توحيدات دبرنا قابل. لماذا؟ حتى مثلا أبو جعفر الطحاوي المسح على الكفين شيعة في فرقة الله قد ديسي قالوا كتاب عقيدة الطحاوية هدو عقيدة أهل السنة كيس جرا، ولكن جله قدنا عقيدة المرجئة الفقهاء التي كتبهم، لأنه أبو جعفر القيمة من المرجئة الفقهاء مثل أبو حنيفة، لكن مع ذلك ويد جل نساب العقيدة أهل السنة، ولكن كتاب كيس عقيدة المرجئة الفقهاء كرسي ربي ولا يؤوده آية دوبا تدارتنا لالي الله ولا يؤوده من آد يؤود سيادل ولا يتعبه إن ددم سيسو نفتكيس الجنك. أتدارتنا لالي الله ولا يؤوده ربي للركس من آد يؤوده ولا يتعبه سيهزة الفات ربي تبارك وتعالى. مال سبب من قبل بد سورة تفسير آيات الفهم برع الله الجملة متنتك. ثانيا هو الحي إذا حيته ولا يعود حفظه. والله تبارك وتعالى عما لا أرضه ولا يعوده لأنه ضعف كيسا جرد لا تأخذه سنة ولا نوم ولا يعوده الريبة في تدبين التلفتون دقت. أما الليل هو ما في السماوات ونساب الكامل يركابون ثم نسابك اتدمت قبض. بارك الله فيكم. نمني ونموضيء في ملك كحيتي أما الليل جرين أبدتي كوان سابل كدوت التلفت كدلمت التلفت الجنة كايرين التلف كوان وإساسا نما ملكوف التجم. بارك الله فيك. نما التسيد أو بفاسمت الجنة. أما صفة الباري تبارك وتعالى ولا يؤود مكتنا كدارتنا لا دوبا من صفات الباري تبارك وتعالى. مناسبة آية دراتي والاتقبل لها كدارتنا لا وهو الحي ولا يؤوده وهو القيوم ولا يعوده لأنه يقوم على أكمل الوجه. ثانيا له لا تأخذه سنة ولا نوم سنيدة تكرس في سمعي في لفائت الفات له ما في السماوات والأرض وإساب شاهدون سبان قبل قيوم بملكه تبارك وتعالى ولا يعوده تكتكتن حفظهما حفظ السماوات والأرض وما بينهما وحفظ الخلق. كان رزقي كنت كان الفوديت كان الجيسي كان دبوسيت كل يوم هو في شأن لا يسأل عما يفعل. ما لي في التقيم بملكه صفان كاملة. هكذا دوب أخواننا قابل كست بيتنا من أبو ربافة خلاص. أكين دوب أسباب من أسباب الاستقامة وان تفسير سوراتنا اتفق دوب أكملت من الاستقامة أرغت وجدت أخواننا وان برباكيس ربي وان جدين أقم وجهك إلى الدين الحنيف دينا حنيفا ربك دابتا قجيلا. Akka qajeelanii dhaabatan. Alqiyaamu duuba qajeeluun asbaabni fiddu duuba sawaana ma'a alistiqaamati. معرفة أسماء الله وصفاته من أسباب سبب من أسباب الاستقامة. ولا يؤوده ربي الركس حفظهما حفظ السماوات والأرض، وهو ربي العلي تبارك وتعالى. درني ولدت مناسبات بدوب جملة في آخر السورة وفي آخر الآية أنا. وهو العلي الله، وهو العلي الحي ربي تبارك وتعالى، وهو العلي إساء الحيان بالأنجل القيوم تبارك وتعالى، لا تأخذه سنة ولا نوم مالي، وهو العلي. صفة الألوهية بنا تبارك وتعالى النوم ولا السنة. ثانيا له ما في السماوات العلي نمني سقباجر كإني سابك بأوبك أو إساب الشنجر، وهو العلي العظيم تبارك وتعالى ربنا الحي القيوم والعظيم. صفاتني ولربي عظيم بذاته تبارك وتعالى. عظماء ربي لين تبارك وتعالى تويبة تلك التامي كامل في العظمة. قدنا كيسبت الله ربي كامل كيكون دوما لا تطرق إليه. مثلا عظيم تبارك وتعالى تردون تكتلت النفط بكما تكا نكون تكتلت النفط. وهو ربنا العلي تبارك وتعالى العظيم تبارك وتعالى. توا آيات درات دوبك تولت قدنا لا لمناسبة الدو جرتو. بارك الله فيكم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي، فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. واللي تفسيرا دوبا بارك الله فيكم. آية الكرسي برضان بإذن الله تبارك وتعالى، وجزاكم الله خيرا. بارك الله فيكم. مناسبة آيات قد برضان دوبا بتوحيد أسمائه وصفاته تبارك وتعالى. جزاكم الله خيرا، بارك الله فيكم. إن شاء الله واتبعت بابنا درسي الراتب. نعم بارك الله فيكم. لا تأخذه سنة ولا نوم. سنة وانجرانين مقدمة النوم نمنا وصرفين در هرين سببان الريبا اتلف ولينا من الرفوز يا سنة وانجرانين نما ويتن دتبه هريتته هرين اتلف كنمن رفوك جول جرانين لا تأخذه سنة ولا نوم الله الريبا ويتنمن رفو جرانين سنان دوبا وصرفين درت وان نمت تلفون جدان. ربين دوبا هريم اللين التلفه سببان الريبا اللين التلفت تبارك وتعالى. ولين الله التلفن أدان الله التلفن سنان اللين أدت التلفت هريم اللين أدت التلفت سنا في هريم والإنجل لله ولين الله التلفن رب تبارك وتعالى. آية مناسبة إسين قبض آية دراتي ولد دران بسيدر باني تر بإذن الله تبارك وتعالى. سورة زيادة لا بد بيكو قبل مال ولدت قبلي مناسبة دراتي. نعم وجزاكم الله خيرا. نعم إن شاء الله جزاكم الله خير شيخنا. أن قافي تكان قبا قافين تيا وسع كرسيه السماوات والأرض جاء جتشخنا warri sifaa rabbii mu'axxilaa godhu fi warri sifaa rabbii mushabbihaa godhu wasi'a kursiyyahu samaawaati wal ard kajaw kana akka mootii addunyaa rabbiin kursittiin haajamu kursirra hin teenye rabbiin laysa fooqa al arsh warra jahu jira akka firqaa ahbaashaa yoo haala akkamiitiin shari'aan islaamaa isaaniif jawaaba gooti jechuun rabbiin subhaanahu wa ta'ala akkuma isin dubbattanii ammallee quraana aayaa keessa bikka 7 inna allaha ala al-arshi istawa jee lafzi kanaan dhufee jira. Sanii achi lafzii adda addaatiin Rabbiin subhaanahu wa ta'aalaa arshii isaa irraa akka ol tahe dubbatee jira. Garuu haala kamiitiin shari'aan islaamaa inshaa Allah jawaaba gootiif? Jazaakumullahu khayr. Assalaamu alaikum. نعم، وسع كرسيه السماوات والأرض. وسع waan jedhaniin dura in bal'attee fi irra bal'o كرسيه dura. أولا لله كرسي تبارك وتعالى يليق بجلاله وكماله. أخواننا، namni waan tokko ittillee hajamee dalaguu mala osoo itti hajamnillee Arabbii wanni takka inni itti hajamu hin jiru. لا كرسي ولا في السماوات والأرض ولا خلقا. ربين وما تتتون جمو، غني عن خلقه. غنى إنسان غني كامل في الغنى رب تبارك وتعالى، لكن ربي كرسيه jedheeni كرسيه miti. كرسي دوبا أخواننا ثابت بالكتاب الله قبول إيروف الدين كتاب عقيدات دبلا، لأنه بعض فرقة الضالة كرسي ربي به تبارك وتعالى. إذا ربي تبارك وتعالى اتجميتيني، ربي اتجميتيني. ولله كرسي تبارك وتعالى يليق بجلاله. إرة إرة إذا لم يجد، لكن لله كرسي، فكيف يوجد كرسي رب تبارك وتعالى خلق ربي الراتب؟ ربي لا يحتاج إلى مخلوقه ولا خلقه، لكن مع ذلك ربي تبارك وتعالى له كرسي. كيف يوجد دوبا؟ كيف صفات الله؟ يعني نسل ما يونم جد. كيف كرسي يوجد؟ كيف ذات الله جد ذات ربي التمجد؟ waan jedhaniin asli maayyu الصفات تابعة للذات، ذات ربي، ولا يحيطون بشيء من علمه. Namni zaatan beekin sifaata beekuun hin danda'amu. Maal barbaachisa duuba? الصفات والإيمان بالله تبارك وتعالى وأسمائه وصفاته وما ذكر لنفسه، waan inni ofii sabachiise sabachiisuu، والتسليم على منهج أهل السنة والكس. بارك الله فيكم وجزاكم الله خيرا. Waan itti feene duuba ayatul kursi amma munaasabaa jirtu ta aayaa fi sifaata hedduu jirtu callaa beekuu feene بإذن الله تبارك وتعالى. وجزاكم الله خيرا، والسلام عليكم ورحمة الله وبركاته. فوائد آية الكرسي، faayidaa ayatul kursiin qabdu. Gorsa kana kan kenne Sheekh Hassan Abdallaati. Darsii waraabbii Sheekh Hassan Abdallaa hunda jala deemuuf weebsaayitii keenya www.biftuislaamaa.com daawwadha.